چوڪ لڳ ٺل بي سيڪشن ٿاڻي جي حد ڳوٺ سوڍو خان بنگلاڻي واري علائقي ۾ 4 ڏينهن اڳ هٿياربند ٽولي پاران نجي اسڪول ٽي سي ايف جي فيميل ٽيچر سملي کي مبينا اغوا جي ڪوشش بعد بند ٿيل اسڪول ٻيهر کلي ويو. فيميل ٽيچرز جي وين کي سخت سيڪيورٽي ۾ پوليس ڳوٺ سوڍو خان بنگلاڻي جي ٽي سي ايف اسڪول ۾ پهچايو. ٽيچرز عملي جي پهچڻ بعد نجي اسڪول ۾ تعليمي سرگرميون ٻيهر بحال ٿي ويون آهن. شيرڳڙهه لڳ جمال ٿاڻي جي حد ڳوٺ وڪيل سعيد احمد ميڊاڻي ۾ رات دير سان نامعلوم جوابدار ڳوٺاڻي من دوست لاشاري جي 10 جريبن جي پيل پلال کي باهه ڏئي ساڙي فائرنگ ڪندا فرار ٿي ويا. واقعي سبب علائقي ۾ خوف ۽ هراس پکڙجي ويو، ڪيس داخل نه ٿيو، ڳوٺاڻن جو واقعي خلاف احتجاج، تحفظ ۽ انصاف جي اپيل.